أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج والسماء ذات والسماء ذات البروج والسماء ذات البروج واليوم الموعود واليوم الموعود وشاهد ومشهود وشاهد ومشهود وشاهد ومشهود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود قتل أصحاب الأخدود এখানে ঠিক করলে সিন হয়ে যাবে ঠিক আছে সদের সিফাত কি ইস্তিআলা জিহ্বার গোড়া উপরের দিকে উঠবে যদি আসহাব হলো তো সিন হয়ে যাবে قتل أصحاب الأخدود قتل أصحاب الأخدود النار ذات الوقود النار ذات الوقود إذ هم عليها قعود إذ هم عليها قعود কাল করে জোরে আওয়াজে বলতে হবে ওরা কিন্তু ভুল করতেছে ইন হুম আমার দিকে তাকাবেন আমি যখন বলি তখন আমার দিকে তাকাবেন আমার যখন শেষ তখন আপনার চোখ মুখস্থ বলতে পারেন আয়না থাকবে আর না পারলে দেখে বলবেন ঠিক আছে ইন হুম আলাইহা কুউদ إذ هم عليها قعود وهم على ما يفعلون وهم على ما يفعلون بالمؤمنين شهود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد আঙুলের মুখ বন্ধ করো বলছি সবাই আওয়াজ দিয়ে বলবেন وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد وما نقموا منهم
যখন বলি সবার চোখ আমার দিকে থাকবে। الذي له ملك السماوات والأرض الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. والله على كل شيء شهيد. الذي له ملك السماوات والأرض الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. والله على كل شيء شهيد. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق.